ڪٿان فنڪار هٿ ڪئي؟ هي ايم پي ٿري گهر وسري ويو. ها. پوء مون چيو يار هي گس رستي ۾ ملي ويو. هي فنڪار هٿ ڪئي. ها. هي جديد دور لڳو پيو آهي ايم پي ٿري يا لائوڊ وغيره تو ڏنا آهن ڇا؟ نه هو گهر وسري ويو نه هي رستي ۾ ملي ويو. 1500 ڏيندو مان مهينو معنيٰ ڪلام مان کي ٻڌائيندو بور نه ڪندو. 1500 تي مهينو؟ ها. ايڏو فنڪار سستو آهي. هاڻي ڏسجانء منٽن ۾ وري ڪلام ٻيو مٽائيندئي چپي تي هل. هاڻي ڏسجانء هاڻي فنڪار آ. ها هاڻي ڏسجانء وري ڏسجانء. ڍٻ تير تي لڳايون آ پي پي کي گهٽايون آ ڍٻ تير تي لڳايون ڍجا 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 وري وري ڏسجانء وري ڏسجانء. آ جاني جاني ۾ جاني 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 ۾ جاني جاني چريا اسان جاني جاني و ۾ هاڻ بند ڪيانس. هاڻ خبر اٿئي ڇا آهي؟ ڇا آهي؟ هو بور پيو ٿئي ته ايم پي ٿري هو پر ڀڄي پيو ٻارن ڀڃي ڇڏيو هو. 1500 روپيا هن کي ڏنا اٿم. مهينو معنيٰ بس ڇٽو. 2000 مان ٿو ڏيان مون کي ڏي يار اسان جي شادي وادي لڳي پئي آ. نه با مهينو منهنجو پيڪيج ٿيل آ ڀڄ پري. پيڪيج ٿيل آ؟ ها ها. پيڪيج ختم ختم ٿو نه بابا نه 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 پري پري. يار اسان وٺوس ڪانه. بابا هي فنڪار خبر ٿي ورتو ڪٿان آهي اسان. ڪٿان ورتئي؟ بس ان ڳالهه کي ڇڏي ڏي. نه.